بتل، صفا اصلي بيوفائي جي موسم اچي وئي آ ڇا جو ليمي کي کنگهين به نه ٿي صدقو وڃائين؟ مون کي ڪهڙي ٽي بي آ جو مان هروڀرو کنگهندي وتان. بتل، لڳي ٿو ته اڄ ڪا ليمي کان غلطي ٿي وئي آ جو تون ائين ٿي ڳالهائين. انهن ڏينهن واعدو ڪري ويو هئين ته تون منهنجي لاء چوڙيون آڻيندين. سڀ پئسا ڀاء تي خرچ ڪري آئين. بچو جون چوڙيون توکي ياد نه هيون؟ بتل، ليمو واعدو ڪري بچل سان ۽ سو به پورو نه ڪري، ائين ٿي نه ٿو سگهي. پوء ڪٿي آهن منهنجون چوڙيون؟ سڀاڻي مان ڀت تي ڇا پائيندس؟ هي ڏس، تنهنجي امانت پنهنجي کيسي ۾ رکيون ٿو وتان، هيڏي ڏس. ليما، پوء مون کي رات ڇو نه ڏنئي؟ صدقو وڃانء، اتي سڀ مايون هيون، ڏسي وٺن ها، ان ڪري، انهيء جي ڪري تنهنجو تحفو ور ۾ لڪائي ڇڏيو هوم. چڱو چڱو، هاڻي ڏيندين به يا رڳو حوال ڪٽيندين؟ صدقو وڃانء، جي ڏيڻيون هجن ها ته رات پاسو وٺي ڏيئي ڇڏيان ها نه. مان چوان ٿو تون هٿ هيڏي ڪر ته توکي مان پنهنجي هٿن سان پارايان.